میر دودا گورگیجانی سردار بیت و سمی نامیں مالداریں شیرزالیں جنوزامے آئی میار بیت۔ گوشاں کہ دودا نوک سیر بیت، گوں بانورا وش وہاب بیت کہ آئی مات حال دنت کہ تئی میار اش آوار جتگ۔ اے بابت ء یک شاعرے ہم است۔ میر بیبرگ بوت سمی ء گوکاں رمبینیت و دیما گوں مکران ء داں۔ دودا ء حال سر بیت کہ تئی آوار اش جتگاں۔ دودا نوک سیر بیت، گوں سیرے ہنی ء پاد کئیت و پہ آوارانی ترینگاں گوں ہپتادگیں جنیں ورناہاں رادئیگ بیت۔ بیلہ ء دمک مولی کنڈک ء گوزیت و ماں گرماپاں گوں بیبرک ء لشکر دوچار کپیت۔ بیبرک ء لشکر پیسرا کوہاں گپت و دودا گوں 70 کساں جنگ بیت۔ ہمدا چہ بالاچ و بیبرک ء میان ء جنگ بندات بیت۔ اے جنگ ء تہا بیبرک ء کش ء برجم منیت۔ گوشاں کہ دودا ء کش ء وہد ء بالاچ کسان بیت۔ آئی عمر 5 و 6 سالانی میان ء بیت۔ دودا وہدے کہ پہ جنگ ء سر گپت تہ بالاچ آیانی رند کپیت۔ اے کسانیں زہگے بیت و سر گپت ء رند کپیت۔ اے بابت ء شاعر اے وڑ نبشتہ کن۔ واتر کن ہو لوگا برو، وہدے کہ ما جنگا مریں، رندا مئے بیرا بگر۔ بالاچ وہدے ردیت و مزن بیت تہ مکران ء روت و بیبرک ء ہلاپ ء جنگ کنت و اے جنگ ء آسر بیبرک ء کش بیت و ہمے جنگ انت کہ بلوچ راجدپتر ء بہر جوڑ بیت و ہمے 5 سالیں بالاچ انت کہ بلوچ ء روایتانی سرا نوکیں روایتے ٹہینیت و جہان ء تاریخ ء تہا اولی رند سائنسی بنیادانی سرا گوریلا جنگ ء بنیاد ایر کنت۔ گوریلا جنگ ء تہا آ ٹیکنیکل و سائنسی راہبند کہ بالاچ گورگیج ء کارمرز کتگاں، جہان ء ہچ گوریلا جنگ ء تاریخ ء نیست انت۔ پمشکا ما گوشت کنیں کہ گوریلا جنگ ء بنیاد ایر کنوک بالاچ گورگیج انت۔ اے سرحال ء دیما برگ ء چہ پیش سمی و آئی ء ٹک ء بابت ء گپ کنیں۔ بلوچ روایتانی تہا سمی ء بابت ء بازیں کسہ و داستان است انت، بلے ما ادا سمی ء بابت ء گپ کنیں کہ سمی کئی چک بوتگ و کجام ٹک ء مردمے بیتگ۔ یک جاہے سنگسیلہ ء یک مالداریں سیریں جنوزامیں زالبولے بیتگ، نام سمی بیتگ۔ ہمے سمی میر جھت ء چک بیتگ۔ میر جھت ء سئے جنیں چک بوتگ، بلے مردیں چک نہ بوتگ۔ اشانی سیادی چہ جدگال ٹک ء بیتگ۔ شاعری سرشون ء چہ ہمے راستی رسیت کہ بیبرک سمی ء مال و دلوتاں ربینیت و دیم پہ مکران ء آیگ ء بیت کہ میر دودا گوں 70 گھوڑ سواراں آئی ء رندا کپیت۔ مولی کنڈک ء گوزگ ء پد گرماپ ء دپ ء دوئیں لشکر دوچار کپاں۔ بیبرک ء لشکر باز و سنگر بند بیت، بزاں کہ مورچہ بند بیت۔ پمشکا دودا گوں 70 کساں جنگ بیت۔ اے 70 مردمانی قبر گرماپ ء آں و گرماپ چہ بلوچستان ء کوہن و قدیمی شہر کراچی ء باز دور نہ انت۔ اے بابت ء شاعر اے وڑ نبشتہ کہاں۔ دودا گوں 70 گنگراں وپتگ ہمے ڈن ء سرا، و دہماں گرماپ ء پڑا پہ سمی ء گوکانی اڑا۔ چر اے شاعری ء سرشون ء چہ ہمے نشون رسیت کہ سمی ء سیادی چہ بلوچانی ٹک جدگال ء بیتگ۔ آ بیبرک ء زوراکیں لشکر ء زوراکیاں تنگ کئیت و روت میر دودا گورگیج ء میار بیت و دودا گورگیج ء کوش ء سوب جوڑ بیت و ہمے دودا بے گناہیں کوشے کہ رندا بالاچ ء روایت و پروش ء جنگانی سوب جوڑ بیت و بلوچ ء تاریخ ء روایت و چاگردی ء زند ء نوکیں جنگانی روایتاں ردوم دنت۔ وہدے کہ دودا حسن گورگیج جنگ بیت، بالاچ سک کسان و 5 یا 6 سالے چکے بیت۔ اے بابت ء نبشتہ کارانی گوشگ انت کہ بالاچ سندھ ء دمگ سیون ء روت۔ لال شہباز قلندر ء درگاہ ء دعا کن کہ من وتی برات ء کوش ء بیر گرگ ء سوبمند بباں۔ شپ ء وپسیت کہ واب ء تہا گندیت کہ یک سبز پوشاک ء بزرگے من ء گوشیت کہ برو کہ تئی قول پورا بیتگ۔ سلیمانی گالوار ء مردمانی گوشگ انت کہ بالاچ دعا کنگ ء سکی سرور ء درگاہ ء روت۔ بالاچی جنگانی سرا نبشتہ بیتگیں شعراں چہ مارا ہما سرشون رسیت یا اے جنگی شاعراں بلوچانی چہار ٹک چہ سیادی داروکیں کردارانی نام رساں، انچوش کہ سمی جدگال، یوسف ہوت، بز قبیلہ و گورگیج۔ بلے مئے سرحال بس بالاچی جنگ و آئی ء جنگی جدید راہبند کہ آئی ء کارمرزتگ انت۔ بلے جنگ ءِ بنکی کردار دو قبیلہ بز ءُ گورگیج، بلے ادا ما گورگیج قبیلہ ءِ بابت ءَ سرپدی دئیگ پمشکا ضروری سرپد بئیں کہ اے قبیلہ ءَ بالاچ وادی بیتگ ءُ بالاچ ایں کہ جنگ ءِ کردارانی میان ءَ ردوم زوریت ءُ پدا اے جنگ ءِ مستریں کردار، ہیرو ءُ بلوچ تاریخ ءِ تہا سمبل جوڑ بیت۔ گورگیج بلوچ ءِ یک ٹکے، چہ گورگیج ٹک ءَ سیادی داروکیں مردم رودرکتی ءُ روکپتی بلوچستان ءِ ہر ہند ءُ ہر دمگ ءَ جاہ مانند اَنت۔ اشانی مزنیں بہرے سلطنت ءُ اومان ءِ ہند سور ءَ جاہ مانند اَنت۔ گورگیج ٹک ہما ٹک ایں کہ بالاچ وادی بیتگ۔ تاریخ ءُ شاعری سرشون ءَ چہ ہمے حوالہ رسیت کہ اے بلوچستان ءُ سندھ ءِ سیمسری شہر کراچی نز گورا ءُ دام ءَ داڑیگ ءَ جاہ مانند بیتگ اَنت۔ داڑیگ مروچی سندھ ءِ دمگ حیدرآباد ءَ اِنت۔ راستی ہمیش اِنت کہ گورگیج ماں داڑیگ ءَ کمیں کچے ءَ جاہ مانند بیتگ اَنت ءُ آیانی سردار میر دودا گورگیج بیتگ۔ ہمے میر دودا کوش ایں کہ تاریخ سازیں بالاچ ءِ جنگانی سوب جوڑ بیتگ۔ اے بابت ءَ شاعر اے وڑ نبشتہ کنت، دودا وپتگ ءُ وہاب بیتہ، اودا ماں داڑیگ ءِ کوٹ ءَ۔ سلیمانی گالوار تہا گورگیج ءَ گورگیس گوشاں۔ ہیر گور ءَ یا کبر ءَ ایر گیجوک، کبر جن۔ اے نام پہ گورگیجانی دلیری ءُ بہادری ءِ سوب ءَ دئیگ بیتگ۔ کجام کسے ءَ کہ گوں گورگیجاں ٹکر زرتگ، جنگ زرتگ، تہ بزاں کہ آئی ءَ وتی کبر وت جتگ، مرگ وت لوٹتگ۔ گورگیجانی دلیری ءُ بہادری ءِ گپ ءِ راستی ءَ تاریخ ءِ اے راستی وت پدر ایں کہ داڑیگ ءِ کوٹ ءَ جاہ مانندیں بلوچانی اے ٹک ءِ کسانیں رمی ءَ بالاچ وادی بیتگ۔ ہمے بالاچ کہ وہدے مزن ءُ ورنا بوت، تہ بلوچ ءِ تاریخ ءِ دامن ءَ پہ وتا جدائیں تاریخے جوڑ کنت۔ ہمے بالاچ ایں کہ رندا تاریخ گندیت کہ بلوچستان ءِ دوری ہند ءَ کراچی ءُ ملیر ءِ نزیک ءَ سندھ ءُ بلوچستان ءِ سیمسری ہند داڑیگ ءِ نندوکیں گورگیجانی ٹکیں بالاچ ایں کہ بلوچ ءِ چاگردی زند بہ بیت، کہ راجمان بلوچ ءِ راجدپتر بہ بیت، کہ دود ءُ ربیت بلوچی لبزانک ءُ شاعری بہ بیت یا راجی زندمان ءِ سرجمیں تکانی سرا وتی اثر ءَ دور دنت ءُ نام کشیت۔ بلوچ راجدپتر ءِ نوکیں جنگی روایت ٹہینت ءُ روایتانی سرا نوکیں روایتے ردوم دنت۔ نوکیں ربیدگ ٹہینت ءُ چوریں بالاچ، تہنا بالاچ، کسانیں چک ءُ گونڈیں بالاچ، وہدے نوک ریش ءُ ورنا بیت تہ بلوچ راجدپتر ءِ تہا پہ وتا جدائیں راجدپترے، جدائیں رنگ ءُ دابے ءَ ٹہینت ءُ راجدپتر ءِ بہر جوڑ بیت۔ اے داستان ءِ بابت ءَ یک گپے مارا زانگ لوٹیت کہ دودا حسن، بالاچ گورگیج ءُ بیبرگ بز ءِ داستان ءِ شئیرانی توکا ہما جاہ ءُ دمکانی نام گرگ بیتگاں، ہمے نام ءِ دمک چہ ڈیرہ بگٹی ءِ کش گورا ہم استاں۔ بلے اے گپ ہم راست ایں کہ بالاچ گورگیج ءِ بنکی جاہ ڈیرہ بگٹی بیتگ ءُ داڑیگ ءِ کوٹ ءَ جاہ مانند بیتگ ءُ ہمے وڑا اے داستان ءِ تہا سنگسیلہ ءِ دمک ءِ نام اتکگ، سنگسیلہ چہ ڈیرہ بگٹی ءِ دمک ءِ نامے۔ اگاں ما مکران ءُ کوہ سلیمانی ءُ رکشانی گالوار ءِ شئیرانی ءُ نبشتانک ءَ بہ وانیں، گڑا لہتے چیز مارا جدا گندگ ءَ رساں۔ انچوش کہ مکران ءُ کوہ سلیمانی دمکاں بالاچ ءِ کٹمدان گورگیج لکتگ، وہدے کہ رکشانی گالوار ءِ شئیرانی توکا ہمے پدر کنگ بوتگ، آ چہ رند کٹمداناں بوتگ۔ مکران ءِ دمک ءِ شئیراں پدر کنگ بوتگ کہ میر بیبرگ چہ بز کٹمداناں بوتگ، بلے کوہ سلیمان ءِ دمکاں ہمے گمان بیت کہ اے چہ بلیدہ ءَ بوتگ، وہدے کہ رکشانی گالوار ءِ شئیرانی توکا ہمے پدر ایں کہ میر بیبرگ میر چاکر رند، شیوک رند ءِ گوارزات ءُ ایشی ءِ پت ءِ نام میر امل رند بوتگ۔ مکرانی ءُ سلیمانی گالوار ءِ ایدگہ داستانانی شئیرانی تہا بیبرگ ءِ پت ءِ نام باہڑ ایں۔ ہمے بیبرگ کندھار ءَ گراناز یا ہزار ناز ءِ نامیں زالبولے آوار جنت۔ سلیمانی گالوار ءِ نبشتہ کارانی گورا ہمے گپ گندگ بیت کہ بالاچ وتی دشمن بیبرگ ءَ گرانڈ ءِ واڑ ءِ توکا کشیت، بلے رکشانی ءُ کوہ سلیمانی گالوار ءِ شئیرانی توکا ہمے گندگ بیت کہ بالاچ گڈسرا وت دشمنانی ہلکا روت، رندا آئی ءَ را کشاں۔ اے داستان ءِ بابت ءَ بازیں نبشتہ کاراں نبشتہ کرتگ، آئی ءَ چہ چیزے نام اش انت۔ بالاچ گورگیج ءِ داستان مارا چہ انگریز نبشتہ کار مینسن لانگ ورتھ ڈیمس ءِ کتاب دا بلوچ ریس ءَ ہم وانگ ءَ رساں۔ ہمے وڑا بلوچی زبان ءِ تاریخ دان ءُ نبشتہ کار واجہ فقیر شاد ءِ کتابانی تہا وانگ ءَ رسیت۔ کتاب لوئین کمان بالاچ ءُ بیبرک ءِ جنگی داستان ءِ شئیر واجہ ءِ دومی کتاب میراث ءِ تہا ہم ذکر است انت۔ ہمے وڑا فارسی کتاب اماسا دودا و بالاچ گرگیج داستان ءِ وانگ ءَ رسیت۔ اے داستان ءِ بابت ءَ بلوچی زبان ءِ نبشتہ کار واجہ مہجر مجید ءَ وتی نبشتانک ءِ تہا نبشتہ کرتگ۔ سوشل میڈیا ءِ تہا اے داستان ءِ بابت ءَ شئیر ءُ سوت ہم چارگ ءَ۔